پیش نظم ݙورے دا پچھݨا بائی نذیر یاد۔ بھئی ڳیا ݙورا کہیں دے پچھݨے تے، وانڈھے اچ توں میں تے پچھݨے تے، کوئی ونڄ ویناں دا ݙورا ہائی، ڳل سݨ توں بالکل کورا ہائی، نہ سݨدا نہ سمجھیندا ہائی، ہک اپݨی ڳل سݨویندا ہائی۔ اس سوچا میں تاں ݙورا ہاں، اس معاملے وچ بس کورا ہاں، میں سمجھݨی اس سمجھاوݨی نی، ڳل سمجھ مریض دی آوݨی نی۔ میں پچھساں لالا خیر ای آ، خیر ہووی شالا خیر ای آ، او آکھسی ہا میں ٹھیک پیاں، توں ٻہہ پی چاہ میں ٹھیک پیاں۔ وت پچھساں ہور سوال اس توں، ٻیا چیساں حال حوال اس توں۔ ویندا آپ سوال سچیندا ہائی، ݙیندا آپ جواب وی ویندا ہائی۔ ڳیا پہنچ مریض دے بھاݨ اتے، اس جان توں تنگ انسان اتے۔ پچھا ݙورے لالا ٹھیک پئیں، خیر ہووی شالا ٹھیک پئیں؟ کجھ مرض تے کجھ ہاں سوڑی آئی، اڳوں تلخی مریض تے ݙوڑی آئی۔ اس آکھا لالا حال نہ پچھ، جیڑھی تھیندی پئی میݙے نال نہ پچھ۔ پیا پہنچاں موت دے غاڑے تے، ڄنڄے کھے اݙدی کھلواڑے تے۔ آکھا ݙورے شکر اے شکر بھرا، آکھا ݙورے شکر اے شکر بھرا، کجھ حال طبیعت دا ہور سݨا۔ ݙورے دے اس شکرانے تے، سر مارا مریض سراݨے تے۔ آکھا ݙورے شکر اے شکر بھرا، کجھ حال طبیعت دا ہور سݨا۔ ہتھ کیں کولوں ݙکھویندا پئیں، ݙس کیندا علاج کریندا پئیں؟ اڳوں سڑ کے تنگ مریض آکھا، کٹھی کر کے ڄنگھ مریض آکھا، او پھیرے ملک الموت مریندا پئے، ولے شامی چکرے لیندا پئے۔ بس ہک جھٹ اے یا پار میݙا، توں سمجھ جنازہ تیار میݙا۔ آکھا ݙورے ٹھیک حکیم لبھئی، آکھا ݙورے ٹھیک حکیم لبھئی، ݙو چپے ودھیک حکیم لبھئی۔ پچھلے ہفتے ساݙے وانڈھے وچ، ککھ سٹ کے دیسی آنڈے وچ۔ پنجاں ستاں دا ٹھیک مزاج کیتس، ݙاڈھا ستھرا کر کے علاج کیتس۔ سݨی جݙݨ مریض اس ݙورے دی، ڳل سݨ تے پچھݨ توں کورے دی۔ آہدا ہائی اٹھی کے مل پوواں یا اس ݙورے دے ڳل پوواں، بھلا ملݨ مریض تے مشکل ہائی، اتوں ہلݨ مریض تے مشکل ہائی۔ ݙورے حاجت کوئی نہ چھوڑی ہائی، ساری کیتی کرتی لوڑی ہائی۔ پچھا ݙورے خوراک دا حال سݨا، کھانیں کھچڑی کے ݙال سݨا۔ ݙورے دے آخری سوال اتے، ݙسا اس سڑ کے اس حال اتے، او کھاندا کچلا پیندا زار پیاں، توں ونڄ میں مرݨ تے تیار پیاں۔ پچھݨے توں ولݨ دی تیاری تے، آکھا ݙورے ٹردی واری تے، بس کھادی رکھ واہ واہ لبھی ای، ݙاڈھی ہلکی تے سادہ غذا لبھی ای۔ شکریہ جی۔